وڑیں ملکانی حوالہ کہ اودا اے وڑیں دلگوش نیست انت۔ تو اے معاملات الما مختلف اینگل ءَ چارگ بنت۔ ڈاکٹر، یک گپے ہمشی کہ نادراہی حوالہ اگاں چارگ بی، پرچہ موسمی حوالہ تو بازیں نادراہی نام ہم کہ تو آہانی سبب ہم گوشتم۔ نوں ما شرپدار اشکنوکاں سرپدی دیگ لوٹیں یا ما ماتاں کہ آ ہم لوٹاں وتی چکاں پہریزاں۔ مجموعی طور ءَ دراہیں نادراہی کہ تو بیان کتاں یا موسمی حوالہ چے وڑیں گامگیج چست کنگ بی، خاص کر وردن حوالہ، آہانی حفاظت حوالہ، تو اگاں لہتیں چیز شرپدار اشکنوکاں سرپدی دیگ۔ اولی چیز ہمیش انت کہ ہما چیز ما پیش ہر وقت وتی پروگرام ءِ تہا گوشتگاں، ہما بیسک ہما انت۔ ہاں۔ بنیاد ہما انت کہ چکانی کہ استیں مات ءِ شیر، حفاظتی ٹیکہ اور آئینی خوراک اور پدا کہ استیں آئینی صفائی۔ ٹھیک ہے نا جی؟ اور اے بنیادی چیزاں اور اے چیزانی سرا کہ استیں ما اثر، توجہ بدیں۔ مجبوری یا تکلیف ءِ گپ اش انت کہ اے چیزانا ما یل داتا۔ ما اے چیزانا کہ استیں بنیادی توجہ نہ دئیں۔ پرچا تو گندگا ئے کہ مارکیٹ ءِ تہا مروچی باندا شیرانی یک انچیں جم غفیرے کہ مارا چہ مات شیرانی نام ءَ زیادہ زاناں۔ ہاں۔ یعنی ما ایکا شیرانی نام ءَ نہ زانیں۔ ہاں۔ آ کہ کایاں گوشاں کہ پلانی، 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 ما حیران بئیں کہ گوشی ڈاکٹر تو نہ زانے، ما واقعی ما نہ زانیں۔ اے خاطرا کہ آیانی وتی چیئے مارکیٹ ءَ ہر جاگہ اشکناں، یکے وتی زاگا را دا، دومی وتی زاگا را دا۔ دومی ایشیں ہاسپٹلانی تہا دننگا چوشیں بندوبست نے کہ اولا 90s ءَ یک بندوبستے در اتکا، نوں پدا شروع کنگا انت ڈاکٹرز کہ baby friendly hospital, baby friendly hospital. Baby friendly hospital ءِ مقصد اشیں کہ آودا مات ءِ شیرا را کہ استیں دیگ، مات ءِ شیر ءِ سرا توجہ دیگ۔ اچھا، سیمی اشیں کہ آئی ءِ تہا مہلوک ءِ کمزوری استاں، مئے ہم کمزوری استاں۔ تو اے دوئیں کمزوری کہ یک جاگہ ما سیمی کہ ہما اجارہ دار گروپ کہ برزا نشتہ کہ شیرا مارکیٹنگ کنگا ایں، آئی ءِ انٹرسٹ است انت۔ تو اے انفلوئنس ءِ حوالہ ءَ ما گندیں کہ ماتانی شیر کم بیان ایں اور ماتانی شیر کہ استیں کم بیان ایں۔ آودا چہ استیں چک ءِ واسطہ اولی ویکسین مات ءِ شیر ایں کہ انچو پیدا بی، باید کہ مات ءِ گورا کہ استیں، میمیچی مات ءِ گورا بدینتے۔ نوں دنیا ءِ تہا پیٹرن چینج بوتا، پیدا بیگا رند چکارا الگ ایر نہ کناں، بلکہ مات ءِ سینہ ءِ سرا ایر کننتے، ہمودا کہ استیں آئی ءَ را اگر ریسسیٹیشن ءِ کسانیں چیزے ضرورت ایں، صفا کنگ ءِ صفا کننتے اور ہمودا ایر کننتے۔ نوکیں چکان است یکے وشیں۔ دومی مات ءِ شیر اولی گھنٹہ ءِ تہا، اولی ساعتانی، اولی ساعت ءِ تہا دیگ بہ بی یکے۔ دومی کہ استیں نوں یونیسیف ءَ ہم پیکیج داتا کہ اولی 24 گھنٹہ ءِ تہا سئے ویکسین گونڈوانا ہر جاگہ دیگ بہ بی۔ سیاہیں یرکان ءِ، ہیپاٹائٹس بی ءِ، اے ٹی بی ءِ، بی سی جی ءِ اور پولیو ءِ قطرہ ءِ۔ جی۔ تاکہ کہ استیں اے اولی روچا پروٹیکشن ءَ بزوری دنیا ءَ بیت۔ پرچہ دنیا ءَ آئیگ ءَ پد، آ مات ءِ لاپ ءَ صافیں آپ ءَ پد دنیا ءَ آئیگ ءَ پد آ مختلف چیزاں چے کت کن، آئی ءِ امیونٹی کہ استیں درسانی گوما مقابلہ کنت۔ ما گندیں کہ چک زہگ کہ بیت تو دومی سیمی روچ ءَ چارمی روچ ءَ ہمے کہتیں کہ جی ایشی ءَ نزلہ زکام ایشیں۔ ظاہر ایں گس ءِ تہا دگہ یکے ءَ رستیں، کسے ءَ رستیں ایشیں۔ دومی ایشیں شیر ءَ رند آئی ءِ ویکسین ایں۔ ایشی ءَ پد اگر 6 ماہ، آئی ءِ 5 ماہ مکمل باں، ششمی ماہ ءَ، 6 ماہ ءَ رند کہ استیں زہگا را باید ایشیں ما وردن ءَ شروع بکنیں۔ نوں وردن ءِ بارہ ءَ کہ استیں مختلفیں خیالاں، مئے وتی خیالاں لاتے کوہنیں کہ ما آیانا کہ استیں آیانی ہچ سائنٹیفک بنیاد، بیس، وجہ جوڑ نہ ایں۔ تو آیانی کہ استیں سوشل وجہ ایں کہ اے سردیں، اے گرمیں، پلانے، ہما خوراک کہ اللہ ءَ گسا داتگ ایں، ہر جاگہ موجود ایں، استاں۔ باید کہ ہمایاں چہ ما یہ شروعات ءَ بزوریں۔ مات ءِ شیر، ویکسین، وردن۔ اے اولی سال کہ استیں، اولی 100 روچ کہ استیں چک ءِ واسطہ انتہائی ضروری ایں کہ ما اے چیزانی سرا زور بدیں۔ ما اگر اے چیزانی سرا زور بدیں اور چکارا اولی 40 روچا پیشتر اولی برسکاں چک انچو پیدا بوتا، آئی ءِ جان ءَ مشودیں، آئی ءِ ناپگ ءَ صاف بکنیں، آئی ءَ را ویکسین بکنیں، آئی ءَ را مات ءِ شیر ءَ بدیں، آئی ءَ را گرم پراپر بکنیں۔ جی۔ نوں کہ استیں، ما لیبر رومانی تہا ہمودا کہ زہگ پیدا باں، آودا دگہ یک دو چیز ہمراہی ءَ کہ آئی ءِ ناپگ بندگی ایں، آئی ءَ را آکسیجن دیگی ایں، ہمودا یک ٹوپے کلاہے ہم ایر کنگ لازم ایں۔ جی۔ اشی مطلب شے چک کہ مستریں سردی آئی ءِ سرا لگی، ہاں۔ تو باید ہمیشی ما آئی ءِ سرا بڈکیں۔ ٹھیک ہے نا جی؟ نوں یک کسانیں کلاہی ءِ قیمت چکس ایں؟ 50 روپے، 60 روپے، گیشتر نہ، 100، 200 ہمیش ایں۔ یکے جراب جوڑے، بنیانے۔ اے ہما بنیادی چیزاں کہ اشاں تو کہ استیں یک زندگی بچائینت کنے۔ جی۔ ما اشانی سرا توجہ تو نہ دیں۔ ہاں؟ سرمگ ءِ ڈبہ ءَ مارا گون ایں۔ ہاں، مورت مئے دستایاں۔ ٹھیک ہے نا جی؟ دگہ کہ استیں لہتے انچیں گندیں چیز کہ آ جراثیم ءَ پراں، آ مارا گون ءَ، آیاں ما چکرا چے کنیں، آ ایراں پیشا۔ نوں تو آیانا اے سرپد بیگا نئے کہ بھئی یک ویکسین پرس کا ماتارا لگی، آئی قیمت 50 کلدار ایں۔ آ چکارا کہ استیں خناک جڑکے بیماری ءَ چہ بچائینی کہ آئی اگر خدا نخواستہ آ چکارا بہ بی، آئی کہ استیں 70، 80 فیصد اے علاقہ آنی تہا، مئے علاقہ آنی تہا مرگ ءِ وجہ جوڑ بی۔ اگر آ بہ بچی ہم تو آئی استیں 20 روچ یا 25 روچ یا 15 روچ ہاسپٹل ءِ تہا خرچ بی۔ نو آ ویکسین ءِ قیمت کہ استیں اگر مارکیٹ ءَ ہم بگرے 50 کلدار ایں، سرکاری ہم مفت رسی۔ آئی ءَ ما نہ جنیں، درسیں تکلیفاں برداشت کنیں۔ یک اگر پیریں بلوکے یا وتی چکانا یک زمانگے ءَ مورت استعمال کتا، ناپگا جتا، اے ہما خرابیں گند جراثیم ءَ گوں ایراں، ما ہمیشی ءَ را پدا ایشی سرمگا جنیں، ناپگا را دومی ءَ کنیں، انچو ما شہرا نشتگیں۔ مطلب انچو مارا گندے مئے پوچ وغیرہ درستیں چیز کہ استیں برابر آں، ما شہرا نشتگیں۔ لیکن آئی ہمراہی ءَ اے چیز کہ مارا گون آں، اے استیں تکلیف ءِ وجہ مردم ءِ جوڑ باں۔ جی، جی، باز جوان۔ جی، شرپدار اشکنوکاں، گپ مجلس بوگائیں تو لازم دنیا ءِ توکا، شرپدار اشکنوک و چاروکاں، سائنس انچو دیما شتا، لازم سائنس ءِ علم و زانگ ءِ دیما روگ ءِ مستریں پائدہ اے بوتا کہ نوکیں خیال، نوکیں فکر، نوکیں تکنیک، نوکیں ہنر دیما اتکا۔ و اگاں میڈیکل سائنس ءِ حوالہ بچار، مزنیں تبدیلی اتکا، بازیں نادراہی بوتگاں، پیش زمانگا مردم بیران بوتگاں، کسے ءَ بلے من نزانتا چی نادراہی بوتا، آئی ءِ پجار نہ بوتا نادراہی ءِ۔ بلے مروچی بازیں نادراہانی پجار بوگانی، آہانی علاج بوگا ایں۔ پیش زمانگا ہمے گپ بوتا، بس اللہ وتی، اللہ قبول کتا و ورتا۔ بری بوتا، مردم ہمے تسلی وترا داتا۔ بلے ایشی مقصد اے نہیں کہ قدرت ءِ وتی نظام است، نادراہی باں، بیماری باں، مرگ استاں، بلے قدرت ءَ یا اللہ ءَ انسان ءَ حکمتی ہم داتا، دانائی ہم داتا، زانت ہم داتا کہ آئی ءَ فکر کنگ، آئی ءِ بارہ سوچگ، خیال گور کنگ، وترا پہریز کنگ، وترا محفوظ کنگ، اے ہوں قدرت ءِ اللہ ءِ داتگیں ہوش ایں، عقل ایں کہ انسان ءِ ذہن ءِ توکا استیں۔ بایدیں، انچو کہ ڈاکٹر گوشگا ایں، روایتی چیز باز استیں، پیش زمانگا نہ بوتا، مردماں کارمرز کتگاں، بوتگاں، بلے مرچیگیں دورا اسپیشلسٹ استاں، ڈاکٹر استاں، دگہ اے بابت ءَ رہشونی حوالہ سماجی سوشل ادارہ استاں کہ آ ہم سرپدی و زانت دیگاں۔ تو باید نوں ما نوکیں چیزاں، ہما کہ سائنس منی، ہما کہ دنیا منی، ہمائی ما قبول بکنیں اور روایتی چیزاں کوشش بکنیں کہ آہاں مزوریں، پرچہ کہ نوکیں چیز کہ درتکا ضرور زیادہ فائدہ مند ایں، زیادہ اثر دور داں۔ تو اے بابت ءَ باید ما مجلس بکنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ مئے پروڈیوسر میر احمد کاکڑ ہمے جستا ایں کہ کووڈ 19 حوالہ تو چکانی اثر ءِ حوالہ ہوں گپے گپ جاہ و لتیں گپ گیشیں جنے۔ و دومی ایش ایں کہ مروچی زمانہ گونڈیں چکاں اسکول ءَ سری روگ بوتگ، ہمے سال ءَ لہتیں وقت ءَ اسکول ءَ شتگاں، پدا لوگ ءَ بنداں۔ نوں لوگ ءَ بنداں، لوگ ءِ معاملہ چہ وڑاں یک جاگہاں ڈن ءَ روچے ہم نہ گندی، لیب و گوازی ہم سستگاں، بازیں گونڈواں۔ تو اے اثراتاں چہ وڑا گندے، آہانی ذہنی سرا اثرات، وردن ءِ حوالہ، اے بابت ءَ چے گوشے چکانی سرا کووڈ 19 ءِ لوگ ءِ بند بوگ و اے معاملاتاں چے وڑا گندے؟ جی ہو۔ مطلب انچو کہ تو وت گوشتا کہ کووڈ 19 ءِ کہ استیں اثرات پوریں دنیا ءِ سرا کہ اتکگاں، تو آئی ءَ کہ استیں ہمے اثرات چکانی سرا ہم کامرز بوتگ۔ اولی ایشیں کہ ایشی سائن سمپٹمز چی آں؟ کجا ہما طریقہ ہیں کہ ما ڈائگنوز کت کنیں کہ اے چکارا کووڈ 19 بوت کن؟ آئی ہمیشیں نزلہ، زکام، گٹ ءِ خرابی، سینہ ءِ تکلیف، جسم ءِ درد، لاپ ءِ رچگ، ایش انت۔ دگہ یک چیزے چکانی تہا اتکا بلاہیں، آ ایشا کہ 6 ہفتگ ءَ رند چکانی تہا دگہ یک انچیں تبدیلی اتکا کہ آ ما کاواساکی ڈیزیز گوشیں، آ دل ءِ سرا، شریان ءِ سرا، ما دل ءِ سرا اثر دور دا، زبان ءِ اور پوست ءَ کہ استیں دانگ درائگ، ہما وڑیں سنڈروم اتکا۔ ملٹی سسٹم سنڈروم آئی ءِ نام ہے کہ آ استیں مختلف سسٹم آنا آئی ءَ چکانی گارا انوالو کتا۔ تو اے حوالے ءَ مطلب چکانا کہ اسکول کہ بند کنگ بوتگاں تو اسکولانی بند کنگ یک مزنیں وجہ ہم ہمیشہ کہ زہگ کہ استیں ہمودا یک جاگہ آں اور ایشانی تہا استیں ٹرانسمٹ بیگ ءِ یا کہ دومی ءَ را لگگ ءِ، پرچہ ایئر برون کہ استیں ڈیزیز ءَ آیانا کہ استیں مجبوری حالت آیانا اسکولانا بند کتا اور چے کتا۔ اسکولانی بند کنگ ءَ رند دنیا ءِ بلاہیں حصہ ءَ اے نوٹ کتا کہ چکانی تہا کجا کجا تبدیلی اتکگاں، کجا کجا مسائل اتکگاں۔ اولی مسئلہ اے اتکا کہ دنیا ءِ وتی جاگہانی وتی مسئلہ بوتگاں، مئے علاقہانی وتی مسئلہ بوتگاں۔ ہمودا کہ استیں بجلی یا دومی چیز نیستیں یا دومی چیز نیستاں، آودا کہ استیں آن لائن وانینگ اور اے چیز تصورات ختم ہے نا۔ آئی ترا گپ جنا کہ استیں بھی چی نہیں تو آئی را گوشے آ بیچارگ چے کت کنتے۔ چک کہ استیں لوگا کہ محدود بوتگاں، لوگ محدود نفسیاتی لاتے اثر بوتگاں۔ اشی توکا چائلڈ رائٹس ہم باز چیز نوشتہ کتا، بازیں ڈسکشن کتا کہ پیرنٹنگ کہ استیں، یہ پیرنٹنگ چون بی بی چکانی کہ استیں، آئینی وردن حوالے آ، آئینی ذہنی پروٹیکشن حوالے آ، اے مبی کہ آ گسا نشتہ، گسا موجود ہیں، شپ و روچ آئی ار موبائل یا لیپ ٹاپ اور یہ ٹیب کہ استیں دستائیں اور ہمائی گوازی کنگائیں۔ ما دیستہ اشی اثرات زیادہ ہیں۔ ایشانی اثرات باز گندگا اتکگاں کہ چک ہمیشانی ابیوز، ہمیشان گوں ابیوز بوتگاں۔ ایون آؤٹنگ بوگا نہیں، ایکسرسائز بوگا نہیں۔ اور پیر مات کہ استیں، چک کہ استیں، درست کہ استیں، ہمیشی چکا دیکھ۔ آئیے اے پیمی اثرات بھی گندگا کایاں کہ کدی کدی چکانا پیش دارگا کہ کایاں چک کہ کم و ناچاری کن گریتیں، ظاہریں ڈاکٹر گندی، نوکیں جاگہ گندی۔ آ وتی فوراً موبائل ءَ کشاں، چکارا پیش داراں، خاموش کناں۔ یعنی اسکرین چی آیانا کہ استیں شوق اے زیادہ بوتا۔ اشی اثرات چکانی ذہنانی سرا کپگایاں۔ مطلب اشی ار ہم ڈسکریج کنگ بوتا کہ اشیانا زیادہ چے مکاں، اشانی ایکٹیویٹیز لوگ تہا بہ بنتیں، آیانا ٹائم بہ دیے، آیانا ٹائم باید دیگ بہ بی۔ اچھا، پدا درمیانہ کہ اسکول شروع بوتگاں، اسکول کہ شروع بوتگاں، تو پدا آیاں دیستا کہ اسکول تہا کہ ہما ٹیچر